السلام علیکم دوستا، امیدوارم کی جان شمجور بشه انشاءالله. سلامت بشین تمام شم. دیروز کمک درباره وقت گپ زدم دیگه. ما همیشه کوشش نم که بسیار ساده گپ دیم. بعض دوستا چیز کرد، تلفون کرد، میسیج کرد، گفته کم هم جوانارم یا کمک مشوره بدی. تا حدی مشوره صحیح ہے دیگه. آدم خو کس را حکم نمیتنه، امر نمیتنه نه. ما امروز درباره وقت خالی خدر جوانا گپ مگم. معنیش این نیه که دیگرو گوش نکنه، دیگرو هم گوش کنه. مقصد جوانا دل مبود که امروز گپ دیم. نوجوانی مهربان، همین نوجوانی یک گتر حصه یا بخشی زندگی انسان است که در این دور انسان بسیار طاقت داره، بسیار طاقتوره. زوری غیتا ازرگو که نمگه در زور خونم فهمی. این دمزی عمر اونو تر آدم آتا وقت طاقت داره که در زور خونم فهمه. وقتم کلو داره، یعنی بسیار زیاد ٹائم داره، بسیار زیاد وقت داره. در نوجوانی خو هر کس خواهم کلو منگرنا می خواوی رویا که در فارسی نمگه ڈریم، در انگلیش کی ڈریم مگه نه. خو انسان تا که خواو ننگرنا، تا که ارمان نداشته شه، تا که هدف نداشته شه، تا که از خود خو یک تارگت نداشته شه، بس کارم نمونه نه، شور نمخره. مثلا انسان در شروع این فطرت انسانه. گپ دیگه طرف مورا خالی هم یک شعر مولانا رو مگم بشنو از نی. چون حکایت میکند و از جدایی ها شکایت میکند. خو انسان از پیدایشی طور پر یکو چیز گم کرده، کچھ تو زو درو میگرده. و مولانا مگا انسان درو طرف اصل خو مورا. اصل چیه که انسان از روح خدا جدا شده نه. انسان درو کوشش نکه وقت بلند بورا، پس روح خدا رو پیدا کنه، طرف اصل خو واپس مورا. بازگشت بخیش کی الفاظ زوری دانشمندہ استعمال کرا. یزی خاطر انسان ہمیشہ رویا داره، ہمیشہ ڈریمز داره. مثلا ایک بسیار عادی مثال عادی میدم. مثلا آدم ریزه سر مطلب آدم یا د نوکری خو موره، یا ریزه سر مکتب و اسکول موره. آدم کوشش نمگه کش کی گودن بایسکل سایکل مبود نه. خب زده یک سایکل پیدا نه، چند یک سایکل چلان باز مگر نه کش کی ما یک موتر سایکل می داشتم. باز بلدی زو خواری نه دیگه. یعنی چون که خواه رویا ڈریم ساده ڈریم نقل نم دیگه نه. یک مثال دیگه تا که زی آدم بفهمه. مزمی رقم کتتر از بعد از موتر سایکل دل چیخ میشه. مگر کش کی موتر داشته شم، باز مگر کش کی خوب خانه داشته شم، کش کی خوب کاروبار داشته شم، کش کی زن و بچه داشته شم. خو این مینا تمام ڈریمه. یا مثلا شکردخت خواو دیده بود که ما برای بشریت یگو ایجاد کنم، یا قوم ازدره د پیشی بشر سرخروی کنم نه. این مینا تمام ڈریمه دیگه. آخر شی موره انسان دم خواه خو میرسه. بس سوال اینجی پیدا میشه که شما جوانا امی وقتی گران قیمت، امی صلاحیت مو د کوئٹه صلاحیت مگی، د پاکستان صلاحیت مگی، شما استعداد مگی، ٹیلنٹ ہے نا. کہ شما جوانا میں وقتی گران قیمت خورا، امی صلاحیت یا استعداد یا ٹیلنٹ خورا دا کجا استعمال منین. اصل گپ اینیه دا کجا امزی صلاحیت امی استعداد و وقتی گران قیمت خورا امیره دا کجا استفاده منین.
امروزنه روز موبایل و سوشل میدیا یک حصه زندگی تمام جور شده، نه فقط نوجوانا. این حصه زندگی تمام از ما جور شده. اگرچه خود موبایل ایگو بد چیز نیه، برای سهولت انسان جور شده، لیکن مو ایره از ضرورت کده زیادتر از امرو نیازمندی که در موبایل داری امزو کده کلوتر استعمال یا استفاده منی. یعنی وہ کس کی باید استفادہ کنی 10 برابر 20 برابر 100 برابر زمو موبایل استعمال منی. ازی خاطر یک حصے کلانی وقت ازموره، یک بخش کلانی وقت ازموره اینمی موبایل بخونده میگره. دل خمو کی گو یک 5 دقیقه یک 5 منت موبایل سیلم باز از بعد سنکار خمورو تاکہ سنکار خو رہی مشی معلوم مشا کہ دجائی 5 دقیقه مو اینم یک ساعت یک گھنٹه این موبایل را توخلی یک گھنٹه تیر شده، یک ساعت تیر شده. اراده مو 5 دقیقه بود نه. امی یک گھنٹه یا یک ساعت امیر کی حساب کنی روزی یک گھنٹه امی سالانه 365 ساعت مشه. 365 ساعت یہ رکی 365 ساعت رکی تقسیم کنی کی فکر کنی قریب 15 روز مشه نه. یعنی اگر مو فقط روزی یک ساعت خود موبایل ضایع کنی، د موبایل تو خودو ضایع کنی روز یک ساعت، یعنی مو 15 روز خود د یک سال فقط د موبایل ضایع کنی روز یک ساعت اگر ضایع کنی 15 روز خان آباد د 15 روز آدم چقدر کارا میتونه نه. د 15 روز مو میتونه کی یا گودنه لنگویج یاد بگیری. لنگویج بار بار ما تذکر منم چرا نه کی ای دنیا تنا یک زبون ازمونیه نه. بعضی کسا بیچاره گو خبر من چا زندگی کده ده کو زندگی کده یک لفظ فارسی رو خالی شینده خیال شما یک ده دنیا یک زبون فارسی موجود ده. زبون تکنولوژی انگلیسیه، آلمانیه، ده دنیا 7300 زبو براورد شده. زبو بس چرا کی درو ما مگم زبو یاد بگیری نه. یک زبو یک فرهنگ مکمله. یک زبو اگر تو یک زبونی دیگه یاد داری غیر زبونی مادری خود تو یک انسانی دیگه مسته تو دو نهی خود تو دو نمشی. اگر سیم زبور یاد بگیری یک فرهنگ و یک ثقافت یک کلچر دیگر تو یاد آشنایی پیدا منی و یک انسانی دیگر سیم نه انسان جور مشی. منی زبو پورا یک کلچر ہے. یہ ارزش چر یک قسکلو داره. یک قسکلو بلیزی پافشاری چر هسته. بلی زبون مادری مردمات چرا تحقیقات علمی کده، عصب شناسا تحقیقات علمی کده، روان شناسا تحقیقات علمی کده بلی زبون مادری چرا ای زبون مادری هر زبون مادری رو مگم بازو عنوان دیگه طرف مورا هر زبو یک بسته ثقافت ہے، یک بسته فرهنگ ہے. مومیتنی کی دمی 365 ساعت 365 ساعت ہر سال یک سال پورا کی یک زبور کوشش کنی بیخی دا آسانی ہم یک دنا زبور مو یاد نکری. دویم نچ کار میں تنی دویم مو میں تنی کی یگو کتاب را بال کده بیخانی. کتاب خواندو چر فائدہ درنا این شما اندازه کن یک دنا کتاب یک آدم نوشته ہونا حدی اقل امو باید گو 40 سالہ شده باشه. یک کتاب یک گپ جدا ہے کہ گو دختر از مو 15-16 ساله یک کتاب نوشته کده. یک دوست مو بچیش در لندن خودونش در لندن زندگی نه بچیش ریزه زوزاده 8-7 ساله بود خیال میگودن ریزه کتاب
نوشتہ کری اینا استثناء ہے. لیکن عموماً یک انسان 40 سالہ شنہ بیلا وہ قابل عظیم شک کتاب نوشتہ کنا. د 40 سالگی خوب باید ہر تا حد صد کتاب رخاندہ شتا کہ قابل عزیز شنہ کہ وہ یک کتاب را نوشتہ کنا. یگو کس کی یک کتاب نوشتہ منا وہ شمی دیقل 100 دنا کتابا کتاب نو شمی 100 دنا کتابا ہر کتاب را پشت 40 سال حساب کو 100 کتاب 4000 سال مشنا. یعنی یک کتاب طریقس معلومات میں دا کہ گویا تو 4000 سال زندگی کری کتاب نویسندے کتاب اینمی قس منت بلی ازمو شمو ملا کہ تجربے از خود کو و تجربے 100 آدمی دیگرہ و ہر 100 آدم تجربے 100 آدمی دیگرہ یعنی 100 تجربہ یک جائی مشا بیلا یک دنا کتاب نوشتہ مشا. ہم دو خاطر 365 ساعت گھنٹہ 365 گھنٹہ مومے تنی کی اول مومے تنی کی ایک زبو یاد بگری دویم مومے تنی کی کتاب بے خانے سیم مومے تنی کی اگو تر ورزش کنی کی صحت مور بہتر کنا صحت کی بہتر بود مغزم بہتر کار منا دماغم بہتر کار منا انسان حوصلہ درا انسان توانائی درا انسان صبر درا طاقت درا حوصلہ درا. چارونیش چیئے کہ انسان میں تنا بلدیخو یگو ریزہ کاروبار بندوبست کنا سوچ کنا فکر کنا کہ ما یگو ریزہ کاروبار چیز رقم کریم تمام روز نفچپا خواهم تمام روز بلی تڑشتوم تمام روز دوٹلاشتوم چٹیات گفتریم موبائل تو قدریم وقت ضائع قدریم یا کاروبار خورا چی رقم سوچ کنم کہ بریخو یگو کاروبار بے تنم ہم پروگرامی کاروبار خورم میں تنی کی 365 گھنٹہ جم جوڑ کنم فل برنامہ جوڑ میں تنی کی مثلا ما چی رقم بے تنم کدم کاروبار شروع کروں کہ کم درآمدم دشتا شا کم دیستم سبک شنا کم خانم کو مکشنم. خون نوجوانای عزیز از تمام کدا کلان سرمایه شمو ہمیں وقت شمو و ٹیلنٹ شمو ہستا ہمیں استعداد یا دا پاکستان کی مو صلاحیت مگینا ہمیں استعداد شمو ہمیں ٹیلنٹ شمو ہمیں وقت شمو اینمی کلان ترین سرمایه شمو ہستا. ازی خاطر برای خو یگو مقصد یگو هدف یگو ٹارگٹ یگو منزل متعین کن ضرور نہیں ہے کہ مقصد شمو بسیار کلان باشا کہ ما صدر امریکہ جوڑ شنو ایک کٹا کٹا ہدف یک مثال دادم یا ما جنرل سیکریٹری سازمان ملل جوڑ شنو ضرور نہیں ہے یک کٹا ہدف داشتا باشین امروز یک ریزہ فیصلہ کن یک ریزہ تصمیم بگرن و روزانہ برای مطالعہ برای کتاب خواندو ایک کم ذرا وقت مقرر کن ایک کم وقت بلدے ورزش مقرر کن یعنی ایش ازی خاطر دوبارہ درو تکرار مشا کی کو تم ٹارگٹ انسان بلدے خو بیلا بلدے خو یک ہدف بیلا یک مقصد بیلا روزانہ سٹڈی کنا کتاب مطالعہ کنا روزانہ کوشش کنا کم ٹائم بر کنا ورزش کنا بلدے اسکل یاد گرفتو بخشے خو وقت بر کنا ای زمان اسکل ہے مجھے دا ضروری ایک برنامہ بود ایک خارجی آن لائن خطاب کت وہ خاتو بود گفت زمانے معلومات بیخی درو تیر مشا کی چقس معلومات درو ان مو آدم مقص خوب زندگی نا گفت یالی زمانہ امدہ دا اسکل کی اسکل درہ فقط دمو آدم بہتر زندگی میں تنا کی خوب اسکل درہ لہذا بلدے ہنر یاد گرفتو وقت بیلن دوستا جوانائی مطلب بسیار کلو عزیز
یعنی زندگی از مور سیل کن دیگه نه مو د زندگی خو کوئی اسکیل یاد نگرفتی امروز اگر اولادها نباشه خو موز گشنگی ممری ایج اسکیل یاد نداره مگر یالی یا کرتا یالی خوی ترشده کی زمانه اسکیل شده نه آلی باید اسکیل یاد داشته باشین بس کم وقت برکن بلده خاندان خو بلده مادر پدر خو بلده خاندان خو هم کم وقت برکن بشین خد مادر پدر خو یک گبره د یاد خو بگرن یک گبره د حافظه خو نگاه کن زندگی خود خوره قد زندگی دیگرو د زندگی مقایسه نکن یعنی هیچ غید ایتر نکن که ما چرنگا زندگی دروم فلانی چرنگا زندگی داره ما موتر ندرو مو موتر داره ما انت خانه دیوالای مکچایا و فلانی رنگ خانه داره زندگی خورا قد زندگی دیگه مقایسه نکن کمپیر نکن یگو کس د زندگی کم ذره چبکتر کامیاب مشه یگو کس د زندگی کم ذره زودتر کامیاب مشه یگو کس دیرتر کامیاب مشه کوشش کن رائے خورا پیدا کن رائے خورا تلاش کن خواری کن زحمت بکشن صبر کن استقامت پیدا کن انہی تمام چیزاں گفتے علامہ اقبال زاد سفر ہے بلدے زاد راہ ہے کہ انسان درا مورا قنجوی چیز خیل بوب راہ اینمنا بلدے زندگی کدو اینمی چیزا بسیار زیاد ضروری ہے مزید چیز رم دیات خو بگرن که درخت د یک روز کلان شده میوان نمیده برای میوه گرفتو از یک درخت وقت د کار داره زمان د کار داره نه دیروز هم گفتم لفظ زمان رضی خاطر استعمال ننم کی مشکل وقت آسویا هر کس مفهمه وقت د کار داره حفاظت و سنبال کدوی مسلسل یعنی پی در پی حفاظتی پی در پی حفاظتی مسلسل هم د کار درامی درخت تاکہ د میوه برسه کامیابی یک انسان هم اینمی رقم امی کم خواری و محنت روزانه یک چند دیر بعد یک نتیجه بسیار خوب و کلان میده از والدین محترم هم یک خواهش منم یک عرض در خدمت از اینا منم که امی تمام روز اولادها را نگین که تابلو موبایل را قد اولادها بشین نقل کن از امزی رویاهایشی پرسان کن امزی خواهایشی پرسان کن امزی ڈریمز شی پرسان کن که بچه تو چی خیال داره تو مور ازب دی یہ بطور فقائی نقل نو نا لطیف ماسٹر دشتی سکاؤٹ والا وہ اول اسکول ٹیچر بتا پیشین خدا بیا مرزا خوب آزرگی یاد داشت قدزمو بسیار خوب بود زمان من زوزات بدی قدزمو بسیار خوب بود یک انسان بسیار مهربان بود طبیعت چی قدزمو می لگی قد آزرگو گفت ما ایک روز بچائی کلاس واری پرسان کردم که تو چیز جورم شد گفت ایک بچه بال شد گفت که ما کلان شدم هندوستان مورم اونجی سود مخورم یک بچه دیگر که گفتم تو چیز جور میشه گفت پای خلوچ کدمات پیش نمو راراو دمین کلاس که استمون جستا شد گفت دستا خبر انتر کد بس آواز برکد درن پیش رفت پس سمات گفت ما کستا ڈرائیوری ٹرک جور میشه گفت یک بچه دیگر پرسان کردم که تو چیز جور میشی بس گفت ما ڈاکو جور میشم ولی وہ بیچاره خدا خبر در نظر دو ڈاکو چیز همده شده اینمی رقم پاولوی بچکشا بشین
اینی ما دروغ نه گفتم میره لطیف صاحب خدا شیر بیا مزه فاطمه جنا روډ خانه شو قد از مو قدر خوب بود بچا دیا چمنده د عمر از ما کی سکاوت والا ہے اون کل کد گد کلاس اینالی اینینا tamam royahay batşaya, dreams batşaya. Bishin kad batşa gabdin, kad batşa pursankin ki bachema tu kataş di çiz zor muşi. Bas kad si bishin nakalkin. Ki yamu çizare ki evlata mıga ma inzi jormuşum. Masana mi bacha ki gufta ma morum daku jormuşum bazay kababiş bayat kadedi biş ya buga ki na bachai. İ daku khub çiz niye, ye khub bisar bad çiz hai. تو خدا د فلم اس کے دے د ٹیلیویژن اس کے دے د زگو کس شنی دے فلانی ڈاکو یہ بشار بد کارا ازی کده ینی خوبا متبادل خوب تاویل مولاتا کی امو خاوار کی بچشا وش کده بشن قچگب د ان پرسان کن بزک متبادل خوب تاویل بچکشا کن کی ینی کی تو مگی ینی انزی خوب نی ینی ترقا ازی کده خوبتر ینی بهتره کی اینی رو تو اختیار کنی اینی خاور بنگرنو اینی چیز زور شو بور د فوج برتی شو یک مثال میدم بور انجینئر جوړ شو بور ډاکټر جوړ شو خدمت مردم رکنو سائنسدان جوړ شو د کمپیوټر انجینئر جوړ شو علی رضا ابراہیمی وری میگا کمپیوٹر دوسرے ایجاد کو شکر دخت جعفری وری دوائی کینسر جوړ کو سر اعظم دا انٹرنیشنل سوسائٹی بلند کو انتر مشورہ ددا اولاتار رہنمائی کن چر کی نوجوانا صرف د قارقور ضرورت ندره د تنقید ضرورت ندره صرف د تقارقور تنقید ضرورت ندره بلکہ د رہنمائی و اعتماد ہم زیاد ضرورت دره ہم رہنمائی کن ہم بچار بنیش اعتماد پیدا کن کوشش کن کہ اولاتا ہم رہنمائی شنا خوب رہنمائی شنا ہم اعتماد پیدا کنا یک چیز باز دیات خو بگرن نوجوانا امروز شمو پیسنگی صبح شمو ہے تاریخ رم ہمزی خاطر مگا کسی کی دیروز ندره و امروز ندره باید از دیروز خمو آگاه بشی امروز کی یک بلوگ آزرگو یک بلوگ شی بیچارگو کجا کجا رہی ہے زید کده فارسی اصلی زبون از مو دیگروز مو گرفته مو خونده فارسی خو از دیروز کس کی آگاهی نداشت و امروز ندره و کس کی امروز نداشت و صبح ندره لہذا نوجوانای عزیز امروز شم پیسنگی صبح شم استا ہر رنگا کی امروز زندگی کدین مستقبل شم آئنده شم سرنوشت شم صبح شم بنیاد سی امروز اشتمش دا آخر بعض شمو یک خواهش برم وقت خورا ضایع نکن استعداد یا ٹیلنٹ خورا خودون چم براورد کن بشناسن کہ دا کدام کار ٹیلنٹ درین یگو ہنر یاد بگرین ہر رنگا مشا آلی زندگی بے ہنر نہ مشا این زندہ مثال ما و ہم قراغا ازمہ ہے نا مو یگو ہنر نہ درے اگر ہم اولاتا نہ بشا بخدا موز گشنگی موم مرکی سنبھالنے آلی یہ ہنر نہ درے یگو کار دا زندگی خیات نہ گرفتے ہمو کسا کی کار در تو کنتا 80 سالگی رمز در رہی ہنر چی پختہ مشا مردم محتاج چی مشا بعضی کسان گشتری جوڑنا پیر شدہ مگر خوب خوب آدمہ مائی پیش زاری نہ کی استا ہم یک تنن گشتری خبریم جوڑ کن دوی میاں کی ہمیں والدین خدا حتماً احترام کی بسیار کلو احترام کن والدین خدا بسیار احترام کی برای مستقبل خو برای آئندے خو از امروز محنت و خواری شروع کی چیز خواهشا کدوم شما اثر نموگم
اول خواهش از امی بود از شما که از جوانای نوجوانای محترم که وقت خورا ضایع نکین، استعداد یا ټیلنت خورا بشناسین. سیمنی چی یگو دنه هنر یاد بگیرین. چهارمنی چی والدین خورا بسیار احترام کن. پنجمنی چی برای آینده خو، برای مستقبل خو، برای سرنوشت خو سر از امروز خواری محنت و زحمت را شروع کن. چرا که هر نوجوان کی قدر کدون وقت را یاد میگیره، هر نوجوان کی وقت خور قدر شمونه، او هدف خو، مقصد خو و سمت زندگی خورا خودشی بسیار خوب تعیین مونه. امو جوان امو نوجوان کی قدر وقت را مفهمنه، امو جوان کی قدری وقت را قدر کدون وقت خورا یاد میگیره، اونمو نوجوان هدف خورا، مقصد خورا و سمت زندگی خورا خودشی بسیار آسو تعیین میکنه. دا آخر دعا منم که خدا نوجوانای از مورا کامیاب کنه، موفق کنه، با کردار جوړ کنه، درد بخور برای سوسایٹی شی جوړ کنه و فائدہ مند برای معاشرہ، برای سوسایٹی، برای جامعہ ہر نوجوان را جوړ کنه انشاءاللہ. سلامت بشین، د هر ځای کې استین خوش بشین.